بسم الله الرحمن الرحيم يسألونك تبوس كيستانا عن الخمر والميسر فبارد الشراب وجواري کی قل ورتویا فيهما پدی دوارو کی اسم کبیر گناہ دلویا ومنافع للناس یو پیدی دی دپار د خلقو و اسمهما او گناہ د دی دوارو اکبرو ډیر لوی دا من نفعهما د پیدی د دی دوارو نا ويسألونك او تبوس كيستانا ماذا ينفقون سشي خرچكي قل العفو ورتويا دزان زياتي مال كذلك دارنگي يبين الله بيان الله لكم الآيات تستدلائل لعلكم تتفكرون دي دپارا جتاسو سوچو كي فی الدنیا بدنیا کی والآخرت او پاخرت کی ویسألونک عن الیتاما او تبوس کیستانا پبارد یتیمانانو کی قل ورتویا اصلاح لهم صلح دی لرا خیر بیتر دا اصلاح دی لرا خیر بیتر دا وَإِن تُخَالِطُوهُمْ او کچرتا شریک وی دی لرزان سرا فَإِخْوَانُكُمْ ندادرون استاسو والله يعلم والله پوئیگی مفسدہ ببسات کون کی باندے من المصلح دی اصلاح کون کی نام ولو شاء الله او کچرت خوخوی دا اللہ لآنتکم نگن کی بیچولی وی تاسو ان اللہ عزیز حکیم یقینا اللہ دی غالب حکمت والا ولا تنکحوا المشرکات او نکاح مکوی مشرکانو خذو سرا حتی تردی پوری یؤمننا چی ایمان روڑی ولا امت مؤمنة او انز مؤمنة خیر بیتر دا من مشرکت دا مشرک ازادنا ولو اعجبتکم اگر کتاجب کی واچیتا صلا ولا تنکحوا المشرکین او نکاح مکوی مشرکانو سڑو سرا حتی یؤمنو تردی چی ایمان روڑی ولا عبد مؤمن او غلام مؤمن خیر بیتر دے من مشرکین دا مشرک ازادنا ولو اعجبکم اگر کتاجب کی واچیتا صلا اولئک دا کسان یدعون الى النار رب لتا صلا رورتا والله يدعو الى الجنة والمغفرة اللہ رب لتا صلا جنتا او بخنتا بإذنی پوکو خپلا ويبين آياتي او بياني دلائل خپل للناس خلقتا لعلهم يتذكرون دي دپارا چه دی پن واخلیم